السلام علیکم، امید ہے سب ٹھیک ٹھاک تے خوشحال تے وسدے رہو، آباد رہو، نبی سرو تے یاد رہو۔ میرے جوان ڈر ڳیا سے، جیڑھی آئی ریسیپیز پکائی پئے تاں ݙکھینے۔ میݙے یقین کرو، منہ چوں لعلوں کھڑے آن۔ استاد جی، اڄ ݙو چیزاں پکائی پئے ہیں۔ ہک کیسے کیسے نام بھل ڳئے نسی آؤ۔ کل ݙکھے نا تو ماحول ݙکھا نا، ݙکھا کے نا تو بس ٹھیک ہے، مزہ بݨ ویسی۔ سارا کوک شرم کریں لے، کتھے نہ پئے؟ ہاں، اے مر ہوئے تے گجی رے سارا پئے۔ اے کس اتنا ہوندا ہے؟ ہاں۔ جی، جی۔ اتنا ہوندا ہے؟ جی، ہاں، ٹھیک۔ یہ کتنے کلو ہے؟ ہاں؟ جی۔ کتنا کلو ہے؟ یہ 3 کلو ہے۔ 3 کلو؟ ٹھیک ہے۔ بندے چھی ہیں، پر ادھا ادھا کلو کھا ویسے۔ ہاں، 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 ہاں۔ نہ، نہ، اے ہݨ کیا کریندا پیا توں؟ اے پکوڑا چکن بݨدا۔ اے پکوڑا بݨدا پیا؟ چکن پکوڑا تے او؟ او وائٹ قورمہ۔ وائٹ قورمہ بݨسی۔ بابا، توں میں کھاؤں اوئے۔ جگ، جگ دی وے، جگ، جگ۔ ارشد، میں تئیں میں کھاؤں جی میں ہے پیا۔ ݙیکھ ماحول۔ واہ، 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 نویں نویں آئٹم بݨدے پئے۔ پر ہتھ وی دھوندا کھڑا خدا۔ بس اے فارغ تھی ڳیا نا۔ اچھا، فارغ تھی ڳیا۔ اڳ جے تھا تو سب کھڑا ہے۔ جی، ارے پتہ ہے۔ اے نویں زیرو۔ مارو ڈھیر ݙینہہ تھی ڳئے، میں کونا آیا، لائیو آندا ہی کوئی نہیں پیا۔ کوئی کوئی نہیں آندا پیا۔ او تو میں نے کھڑا چوتھی دیوار ہے۔ گھوڑے دیکھو بھائی۔ سم ڳئے وے، نیندر آ ڳئی، گرمی دیکھو۔ کیا؟ اصل کلا تے نہ کر، نہیں تو میں کپڑے سیتے ہوئے بنوائے۔ پیسے کون گھنسی؟ میری جان ہو۔ یار، اچھا۔ نمبر ملا ݙے۔ بس میں تو ہے کونا۔ کیں بحث لے کھڑے بندے جیں کہنے چل تو ݙکھاواں کیں بحث ہے۔ کجھ کوئی نہیں۔ اچھا۔ ویسے گپ لئی بیٹھے۔ اساں اے گپ لئی بیٹھے سے، اصل کلا تے لیکن تیں میں سیتے کپڑے میں وٹوایا، میں وٹوایا۔ بس کٹھے آ کے۔ میں وٹوایا، واقعی احسن کلاتھ ہاؤس توں میں وٹوایا، ݙو جوڑے سیتے ہوئے۔ رنگ پھٹ ڳیا۔ میں انہاں کوں آکھیا، رنگ نہ پھٹے۔ پنج سوٹ وٹا ݙتے ہیں۔ اے میرے کپڑے میں کہ اپݨی مرضی تے ݙیو، رنگ نہ پھٹے تے ٻر نہ کرے۔ ٻری کر ڳیا، رنگ پھٹا ڳیا۔ بغیر پرچی دے حکم ݙے ݙتا۔ اڄ تاں ستی لاتھی ہے۔ ہے کوئی کونا دنیا تے۔ انتے ݙے کشرا کوئی کوئی نہیں، کوئی ہک بندے ہی کوئی نہیں۔ ہاں۔ ٹیپ ٹو انوائٹ اے ویور کشے کوئی نہیں، حقیقت۔ سٹار ہی کشے کوئی نہیں، تے لائیو ہی کشے کوئی نہیں، تے بھاویں آئے کھڑے۔ اوئے میاں ناراض تاں نہیں وے۔ کیونکہ انڈے پتی کھڑے۔ انڈے بھن کے اوندے وچ سامان بݨدا پئے۔ صلوات سر، اے صلوات بݨا پئے بھاجی واسطے۔ میں آکھیا، اچھا، سالن واسطے۔ تے استاد بوتل کدی آوے؟ کیا بات ہے۔ پیسہ نہ آنا چاہوں، باقی ٹھیک آ، بیٹے ہر شے آئی پئی۔ اے اترا سلاد وی، سلاد نہیں پر روٹیاں نے سر، روٹیاں نے پیو ݙاݙے کنے مک ڳیا۔ میں ہݨ نظام ݙکھا کے نا۔ چھوڑو، تہاݙے سالن تے ارشد تک یقین کر، توں جݙاں مرسیں نا، پہلے مقصوری ارمان کونا ہوسی۔ بس پاپا، اے بݨدے ون؟ ہیں؟ اے میاں، اے غلط پیا کرنا ہے۔ انڈے وی بݨانا، بڑا اتوں سٹ با۔ ہکو بݨا، اے متام نہ کر، ہکی ٻوٹی آ ویسی ارشد۔ اے تیار تھیندے ون۔ تے تیں کیا کرنا ہے نا؟ تساں کھاوݨا ہے؟ ہاں۔ بھائی، میں اپݨے واسطے بݨانا پیا۔ اے میاں، تساں تاں ہٹکیندے وے، تساں نہ کھوائے، بس آپ کھاسوں۔ دیکھاں، سالن کھٹ ویسی، باقی تو کوئی مسئلہ نہیں۔ سالن بابیا نہ کھتے، بھائی، دے گھر پیا سامان۔ وصل ݙیو۔ او پروں پیاں نے ٻوٹیاں۔ سارے کڈھ کے۔ او صرف وصل آ، ٹماٹر نہ لانا۔ وصل، وصل۔ کڈھ کے، کڈھ کے۔ کیسے پاواں، دے نا کیسے۔ شاپر چاہیے۔ شاباش، شاباش۔ تھوڑی چیک کرو نا کیا ماحول۔ کوڑ نہ مار بیٹا۔ میں ہک ہی چیز چنڳی پکانا۔ ہاں۔ ہک ہی چیز چنڳی پکاندے۔ گھیو نہ لڳا۔ دیکھا۔ سعد، گھیو نہ کھا، گھیو انتے والا کر۔ گھیو انتے والا ہے۔ اچھا، بس ایہو کر، وصل کر۔ کیا بات ہے تیرے یار، پکاوݨ تے مک ویندی ہے۔ ساݙا اے کوک اے ہی وے۔ ایݙا سوہݨا کھاݨا پکاندا ہے، ایݙا سوہݨا۔ بندہ کوں آکھے تے آکھے کیا۔ بس کر، بس کر، متاں کہیں کوں کھلے پلاویں۔ پتہ نظر لڳ پوے۔ تریمتیں کٹیسن تے لوکاں دا ایجھاں بݨیندے، تساں نہیں بݨا سکدے۔ ڈریا کرے۔ ہاں جی۔ ہاں، ٹھیک ہے۔ لوکاں دا ایجھاں بݨیندے، تساں نہیں بݨا سکدے۔ توں ٹینشن نہ گھن، ہک بندے نہیں آیا۔ میں فنش کراندا پیا۔ میں چدر لا کے تھوڑے تھے نا عوام دا۔ فنش کرانا پیا، ٹھیک ہے؟ اے میاں کھاݨا پکدا پیا، تاں بس چتر لکھڑے والا۔ گھیو اکا نہ آوے، پتیلے نہ آوے، ٹھیک ہے؟ آسی۔ یار، سم ڳیا عوام، کیا ہے؟ گرمیاں دے ماحول ہوݨے سم ڳیا۔ اوندے وچ ٹیسٹ انڈے والا آسی نا۔ آوے پیا، خیر ہے۔ نقصان تو کونی۔ مزہ آسی، او میں آکھیا انڈے والا ٹیسٹ آسی۔ سواد نویں طریقے بݨدے پئے۔ او مارکا، اللہ حافظ۔ میں ہݨ تے تہاکوں ٻہوں ݙیہدا رہ ڳیا، تساں ہک بندہ جو آ ڳئے، ہک بندے نے میں ہݨ کیا کریساں؟ تہاکوں کھاݨا ݙکھاواں، میں ڳالھ نہیں کراں۔ ہیں، بھلا کریں؟ غصہ کرݨا پیا؟ ہاں۔ آپ بہت غصہ کر رہے ہیں۔ ہماری ریسیپیز بن رہی ہیں دو، ایک بن چکی ہے، ادھر تھوڑی والی ادھر سے گر نہ جائے، اور ادھر سے ہمارا یہ گلا پڑا ہے، مطلب کہ چکن، اس کو اس میں ڈالا جائے گا اور اس کے بعد اس کو کھایا جائے گا۔ کیا بات ہے ہماری اردو کی۔ حرام کرے تو کھا دو۔ نہیں، کھایا جائے گا۔ استاد، یہ تو کہاں کہ کھیندا، ناراض نہ تھی میرا۔ یہ جی شملہ مرچ، شہری لوکاں دا ماحول اے ہوندا ہے۔ سارے دیہات دے ݙو بندے اتھاں مہمان ونڄ تھئن۔ سݨو کھڑو مار کے ڳالھ سݨاواں۔ انہاں سی ماحول دا سلاد آن ݙتا ہے۔ پہلے سلاد آن ݙتا، شہر دا ماحول ہوندا ہے۔ او گھر ڳئے روٹی چاوݨ۔ جے روٹی چاوݨ ڳئے پچھوں او کھا ڳئے سلاد۔ انہاں آکھیا شاید روٹی ہے یا او جو مشین دا کپا ہے، بہترین ماحول دا سلاد ہے۔ اوندے بعد روٹی چا کے انہاں کوں سلاد کھادی ٻیٹھا، انہاں کہا سلاد کتھوں؟ انہاں کہا سمجھو روٹی ہے ہی۔ او کھا ٻیٹھے، بڑا انہاں بھڄ کے ڳئے شہری ماحول، انہاں کہا یار ایندے روٹی دے ہتھ دھوئے تین تکے تکے اساں جیڑھے نا ولا کپا، ولا کپا کے ولن تے جٹ پینڈو آ روٹی کھادی ٻیٹھے۔ سلاد انہاں رکھے، او تاں بچ ڳیا فارغ۔ ولا جیڑھا اے سسٹم تے انہاں چاہ ݙتی، انڈر پریشر تھرماس نہیں ہو جیڑھا اتوں زور ݙے تے پریشر نال تے اوں نکلدے۔ چاہ آن کے انہاں کے بندے شرمیلے جٹ لوک ہن، انہاں کوں پاوݨ دا ݙا نہیں آندا۔ یہ پاوݨ دا ݙا آندا اسی شاید نہیں، وہ ہٹے ڳئے انہاں کے پی گھن پر فلے پچھے والا اساں چاہ گھن ستھاں۔ او رہ ڳئے پتریں دے، تے رہ ڳئے نہ منہ دھا کرن دے، رہ ڳئے نہ منہ دھا کرن دے، ہک گھٹ نہیں نکلا۔ او ولا انہاں کھائیں سی چاہ پیواں، جی اسی پیویچ ڳئے، انہاں کھائیں سی، یہ تو پیالے نے لڳی کوئی نہیں پیواں، کسی پیالیاں کوں کوئی نہیں لڳی، بھئی اساں جیڑھے نا ولا انگھال سٹن پیالیاں۔ تاں تب تک کے لیے اللہ حافظ یار، ایک طریقہ کار نہیں، تساں میری لائیو برائٹ ٹرانسمیشن میں کوئی نہیں آیا، لہذا وت وی وسدے رہو، آباد رہو، نبی صورت میں۔